De. Ahmet süreç var mıdır Ahmet? Ya Ahmet süreç mıdır? Tamam. Kabri kaka mir kab kaç. Safi çendane? همه ششانه برافو آفرین. Kamera مشكل مشكل كبر كبر كي كاميرا تمام Ya Ahmet ben بكره Ahmet ya Ahmet بكره. ثاني بكره لا. يا ده احمد. ده احمد. باب سفر حتى كاميرات تدخل اكيد جلطه. همو بگیرن رو مشابه بشی. قال لك انت قال لك قلت ورا ورا. عطش. لا خيو. آفرین برافو. عطش. سرچاوي. هرن لو ورن وتشطيهم. شو زيرك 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 ورقم یک. ايه شاطر كيه شاطر كيه شاطر. انا همو شاطر. مدرسة حكومتية. آفرین شو. نافيتا شيء؟ احمد. احمد نافيتا؟ نور. نور نافيتا؟ جينا جينا هالبقصه وجينا کا جینه کا جینه وره جینه شرط که جینه بینه جینه کا جینه کدره جینه در جینه جینه آها لا لا هو نازل هو جيني سايا اب سايا او جینه رو که یوغسلاف ولا نه شیرینه كم سال يجري؟ كم ساعه؟ هشتي شاطر في مكتبنا مدرسة شاطرة صفي چندانی؟ عيد برافو جنزي سرکفتی بده باشه همه بچن اونجی بچن يلا خدي برا بيت بخیر بچن سر جوان. انا لا.